حاضرين جماعت السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام. ادا سائين اسان هن وقت ڳوٺ جانپاري منجهه اوطاق محمد موسيٰ درس ۽ صدرالدين درس جي اوطاق ۾ ٿر انڊين ڪچهري ڪوهنور چينل جي طرفان پيش ڪري رهيا آهيون ۽ جيڪي سگهڙ هتي آهن تن جا نالا هي آهن، ستار درس ۽ محمد سبحان ۽ نواز علي، مير محمد، ڌڻي پرتا ۽ محمد درس، محمود درس ۽ ٻي جيڪو جماعت هتي حاضر آهي تمام توهان کي شاهه صاحب جا بيت ۽ ڳجهارتون ٻڌائيندا پر سڀ کان پهريان اسان جو هي دستور هوندو آهي ته جڏهن ڪو ڪچهري شروع ڪندا آهيون ته ڀٽائي جي ڏور کان ئي شروع ٿيندي آهي. شاهه صاحب فرمائي پيو ته ڪيچان آيو قافلو جنگ سونهاريء جوڙ، تل يارا توڏن کي ڳچيء سونهن موڙ، دولت چاهيان دوڙ جي مون نيو پاڻ سان. شاهه صاحب فرمائي پيو ڪيچان آيو قافلو طرح موچاريء توڏ، سينگاريائون سيد چئي ڪرها منجها ڪوڏ، لک لهي ٿي لوڏ جيجان تن جتن جي. محمد ابراهيم اهو واقعو ائين مون ڪتاب ۾ پڙهيو آهي ته هڪڙي ڏينهن الله جو محبوب جناب محمد عربي صلي الله عليه وسلم پنهنجي گهر مبارڪ ويٺا هئا. ماڻهو عيد جو ڏينهن هو عيد پڙهڻ جي لاء ويا پئي ته ڪنهن هرڪي هرڪي پنهنجو جانورن کي سينگاريا انهن مٿي چڙهيو ويا پئي. امام حسن حسين ننڍڙا هئا آيا نانا ماڻهو وڃن پيا عيد پڙهڻ جي لاء هرڪي وٽ سواري آهي. اسان وٽ سواري ناهي ته الله جو حبيب فرمائي پيو ته منهنجا ٻچڙا هي منهنجا جيڪي ڪلها آهن انهن مٿي توهان سوار ٿي عيد مٿي هلو. تڏهن انهن فرمايو ته نانا سائين ٻين جا جيڪي اٺ آهن نه انهن جون وري واڳون هونديون آهن اسان وٽ ڇا آهي؟ تڏهن محبوب ڪريم پنهنجا زلف مبارڪ جيڪي هئا نه هڪڙي پاسي جي امام حسن جي هٿ ۾ نه هو هڪڙي پاسي جا امام حسين جي هٿ ۾ نه هو. تڏهن ڀٽائي گهوٽ رحمة الله عليه بيان ڪيو آهي ته ڪيچان آيو قافلو، طرح موچاريء توڏ، سينگاريائون پي سيد چوي ڪرها منجها ڪوڏ، لک لهي ٿي لوڏ جيجان تن جتن جي. اهو اسان جو ڀٽائي آ. هاڻ وري ڳجهارت محمد ابراهيم کي چئون پيا ته شروع ڪري. چي اسان به آهيون نر نه هئين ڪاٺ ٻولي ٿي وئين تون، اسان کي علم جا ڏي ڪاٺي ٿي وئين تون، پوء فقير ٿيندا سو به ڪا راند به ٿئين تون. اسان ڀايو نر نه هئين. ڪاٺ ٻولي ٿي وئين تون. علم جا اسان کي ڏئي ڪاٺي ٿي وئين تون. پوء فقير ٿينداسون به راند به ٿئين تون. علم جا اسان کي ڏئي. جي ها. علم جا سيپارا. علم جا لکيا. علم جا پڙهيا. علم جا ڦيڻا ڦيڻا. قلم قلم. بچي. علم جا قرآن قرآن. قاري ڪاتب. جي. علم جا. علم جا ڌاڳا. حافظ حافظ. علم جا مولوي. علم جا لکيا پڙهيا. علم جا خط خط. بند بند علم جا. سيپارا پارا علم جا. زير جبر علم جا. سد سد مد علم جا. ڌاڳا ڌاڳا. نقطا پيس پيس علم جا. علم جا تعويذ. نقطا نقطا وقف وقف. بچي ادا بچي ادا. ڌاڳا ڌاڳا. بچي. علم جا ڏور. چي اسان ڀايو نر نه هئين ڪاٺ ٻولي ٿي وئين تون. علم جا اسان کي ڏئي ڪاٺي ٿي وئين تون. فقير ٿينداسون راند به ٿئين تون. اسان ڀايو سڄڻ هئين. معشوق هئين پيارو هئين. دلبر هئين. اسان ڀايو نر نه هئين. اسان ڀايو نر. مددگار هئين، بهادر هئين، پهلوان هئين. فقير جا اولاد اولاد. او پرين هئين پرين. او سامهون هئين اڱڻ هئين. عجيب هئين. در هئين. نرنا ڪهڙو ڏجي؟ نرنا اهرو، خيرو، توڳو، تماچي، جيئڻ، جاڳڻ، آمد، مامد، مٺو، ميوو، همير، سومرو، تلڻ، موٽڻ، کلڻ، هار، سينگار. او چڱو هئين چڱو. راجا رحيم، حبيب، هيبت، محبت. عشق، محبت، نور، نظر. نرنا، سکيو، ساڙ، ساجن، عمر، عمر، پنهون، پنهون. پرتو هئين پرتو. او ڌڻي هئين ڌڻي. مبارڪ، مبارڪ، موهن، موهن. دوست هئين پسند هئين پسند. بخشڻهار، الله، رب، رحيم، قادر، ڪريم، عيسيٰ، موسيٰ. او اهي خوش هئين خوش. جي ها بچي. بچي. واحد، حڪيم، انور، موسيٰ. رب هئين، رحيم هئين، قادر، ڪريم، سوڀو، او اهي ستار هئين، ستار. امام حسن حسين. علي هئين، علي. مالڪ هئين، ڏاتر هئين. راء ڏياڪ، ٻيجل، دودل، چنيسر. سامهون هئين، سامهون. هوٿل. نرنا پوء ائين جئون جبل جئون ٽڪر جئون بادل سينگار امين فهيم رمن گمن مگن ماڌو تولو جيتو سريس لڌو وڪيو هوندو ڏتو موندر موندر هيمن هين اڃا بچي ٿي واري ڏي وجهه. چيسان ڀايو نر نه هوء ڪاٺ ٻولي ٿي وين تون علم جا اسان کي ڏي ڪاٺي ٿي وين تون فقير ٿي ته رات به ٿئين تون. ڪاٺي جي ابتي سبتي ريل ريل ڪاٺي. ڪاٺي جي چٽي ڪاٺي جي ڦري ڪاٺي جي سڌي. گذار ڀيڪو واري تي داغ ڏي داغ. ڪاٺي ڪاڻي ڪوجي ڪني ابتي سبتي مندي مندي ڪاٺي. ڪاٺي جي پڌري ڪاٺي جي ڦري. ڪاٺي جي ٻيڙي ٻيڙي کٽ منجي منجي منجڻ منجڻ منجڻ. جدي اسان ڀايو نر نه هئين ڪاٺي ٻولي ٿي وئين علم جا اسان کي ڏئي ڪاٺي ٿي وئين تون فقير ٿيندا تون راند به ٿئين تون فقير جي ڀرتي چي نر نه مانجهي ڪاٺي جي منجي علم جا عهدناما ٻي ڪاٺي جي مٽي راند جا بچيا. بيشڪ. چئي ٿي ته اسان ڀايو نر نه هئين ڪاٺي ٻولي ٿي وئين تون اسان کي علم جا ڏئي پوء ڪاٺي ٿي وئين تون فقير ٿيندا راند به ٿئين تون چي اسان ڀايو مانجهي هئين پڻ منجهيون ڳالهيون ٻيون. عهدناما اسان کي ڏئي مٽي ويس تون ڌڪ سهڻ اسان ۾ ناهي تئين بچين تون. بيشڪ واه سائين واه سائين واه ابراهيم. واه واه تئي به بچين تون واه. تيار ڪيو. وڏيرا مان ڏيا وڏيرا مان ڏيا. چپ. جهڙو حال هتي ويهه هتي فوٽو صحيح ايندو. چت شهرون نڪتي سسئي ۽ شهر ڏسو ٿي روئي ۽ شهر گڏيو وچ ۾ ۽ شهر ڇڏيو پوء ۽ شهر وڃوڙي سپرين ۽ شهر اوهان سان هوء چتي شهر وڃوڙي سپرين ۽ شهر اوهان سان هوء. واه سائين واه واه سائين واه. او هي من اوهان سان هوء. من هي تن اوهان سان هوء. دل اوهان سان هوء. جگر هوء اوهان سان. وڄي وڄي وڄي. واه واه. پهريون ڪو ڌڪ مٿي يار. واه سبحان الله. اوهان سڄي ڪري سڻايو. ها. سڻاڻي پوندي. چتي شهرون نڪتي سسئي ۽ شهر ڏسو ٿي روئي ۽ شهر گڏيو وچ ۾ ۽ شهر ڇڏيو پوء ۽ شهر وڃوڙي سپرين ۽ شهر اوهان سان هوء چتي شهر وڃوڙي سپرين ۽ شهر اوهان سان هوء. چتي رڙي نڪتي سسئي ۽ راهه ڏسيو ٿي روئي ۽ کوکر گڏيو وچ ۾ ڊڪ ڇڏيو پوء ۽ ڏور وڃوڙي سپرين ۽ دل اوهان سان هوء چتي ڏور وڃوڙي سپرين ۽ دل اوهان سان هوء. واه سائين واه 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 بيشڪ. واه ڪاريگر واه. واه محمود خان واه. چتي اڳ پکي جي هڻي حاڪم جي ڪرين ها ته شهر ڪيئن ذات ٿئي. بيشڪ. اڳ پکي جو. اڳ پکي جي هڻي حاڪم جي ڪرين ها. هائو پکي پوء طوطو چئون، ويهو چئون، هنج چئون، هنجر چئون، هومان چئون. متا، ملهاري، آڙي، ابابيل، هنج، هنجر. ٻاٻيل چئون، ٻاٻيل، ڳيرو چئون، ڳجهه چئون. ڪاهر، ڪونج. هاڙهو چئون، ڪونج چئون. ٿورانڊو پکي چئون. ٿورانڊو پکي چئون. ڪڪڙ چئون. ٿورو پکي ٻاٻيهو چئون. ڪانگ چئون، ڪوئل چئون. ڪوئو گرج چئون، ڳيرو چئون، ڳيرو پکي. طوطو چئون، پرمار چئون، پرمار، ڀونرو چئون. پرديسي چئون، پرديسي پکي. ٻوڙي پکي چئون، ٻوڙي. ٻوڙي پکي، ڪوئي چئون، ڪوئي. پکي جو وصف لڳي ٿو. هائو، پوپٽ چئون پکي. اڳ پکي. پکي جي اڏام هڻي. هائو، کنڀ هڻي. پکي جي ٺونب هڻي، چونب هڻي. واه سائين واه. ڀلو ڀلو. چيتي اڳ پکي جي هڻي حاڪم جي ڪرين ها ته شهر ڪيئن ذات ٿئي ها چيتي ٺونگ هڻي ۽ ٺيڪ ڪرين ها پڪو هجي ها ته ڪيئن پسي ها. واه سائين واه سائين واه واه سائين واه. واه ڪاريگر واه. واه ڪاريگر واه. چيتي پاڻي پاڻي نه ڪر منهنجا پرين پاڻي ٿي نه پئون. واه سائين. سبحاني هل. ڳولي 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 بابا ڳولي. اري ايندڙ لي بابا ايندڙ گذارت ڀڃون تڏهن به ڪچاري جو ڪو رس ڪونهي. ايندڙ گذارت کي ڌڪ هڻو تڏهن ڪو مزو ڪونهي ڪچاري جو. پوء ڪچاري مزو نٿي ڏي نه ايندڙ گذارت ڀڃون تڏهن. چيٿي ٻوڙيو حاڪيماڻيون نرنا ناهي ولات ڌڻار ڌڙ جو هڻي ويا مال مٺي انهي لئي ڙي مال مٺي انهي لئي. واه سائين واه بيشڪ. مال مٺي انهي. مال جا ٽها مال جا ڏوڙ مال جا. سراڙا نرا. اٺ. مال جا پوڙ مال جا ڏوڙ مال جا گهوڙا مال جا ڇوڙيا مال جا ڊوڙيا. جدي ٻوڙيون حاڪيماڻيون نرنا ناهي ولات ڌڻار ڌڻ جو هڻي ويا مال مٺي انهي لئي ڙي مال مٺي انهي لئي جدي ٻه ٻيلڻي بغدادڻيء پنهون ناهي ڪچ اوٺار ڌاڙو هڻي ويا گهوڙا مٺي انهي لئي ڙي گهوڙا مٺي انهي. واه محمود خان واه واه سائين واه. واه سگهڙو واه. جدي نالي مارس تنهنجي اول مٺي سورن ڪپڙي ۾ ٿي عرض ڪريان نالا هو ذاتين. اسان وٽ ته آهي پڻ ٻيو ڪو ڀاء نالو پوء ائين چئون رنگ چئون رنگ پوء روپ چئون روپ چئون هار چئون هار پسند ايندل گذارت هو اهو ڌڪ نه هڻي گذارت پوء گولاڙو گل چئون ميگهه ملهار چئون سج چنڊ چئون تارو چئون قطب چئون آسمان چئون اهو ڪارو ڪرڙ ڪنڊيرو درد وارث سور وارث فراق وارث. ها پوء نالي ۾ ائين چئون نالي ماريس تنهنجي ول مٺي. نالي ماري هن رنگ ماري مٺي سورن ڪپڙي ۾ ٿي عرض ڪريان نالا هو ذاتين. تنهنجي محبت واري سک وارث سور وارث. جدي نالي مارس تنهنجي ول مٺي سورن ڪپڙي ۾ ٿي عرض ڪريان نالا هو ذاتين جدي محبت مارس تنهنجي ڪاهل ڪي سورن راهي ۾ ٿي ريهون ڪريان هو لائق نه ٻارو ٿين. بيشڪ واه سائين واه. ڀلو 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 ڀلو. توهان ويٺا آهيو وڏڙا توهان ڏيو نه هڪڙي گذارت. جتي نالن ۽ نرنامن کان سواء منهنجو جيئن جيڏيون ٿيو، گهڙي نه سنت متن لئي هو وڃي کاڄ جو ٿيو ڙي هو وڃي کاڄ جو ٿيو. پوء هو وڃي ڏور ٿيو ڏور. پوء هو پري ٿيو. کاڄ جو وسرڻ وسرڻ. پري ٿيو. کاڄ جو ٿيو. پري ٿيو، ڏور ٿيو، ويجهو ٿيو. ويجهو ٿيو، ڏکيو ٿيو. مري ڏي ڳالهه. جتي نالي مارس تنهنجي ول مٺي سور. جتي نالن ۽ نرنامن کان سوا منهنجو جيئن جيڏيون ٿيو، گهڙي نه سرندم تن لئي هو وڃي کاڄ جو ٿيو ڙي هو وڃي کاڄ جو ٿيو. پوء انهي ادن يا ڀائرن، ڏيرن، هوتن، جتن، بلوچن ۽ ورن. کاڌ جو ماهه ٿيو. بس ماهه تي وئي. واه سائين واه. برابر. جتي نالن ۽ نرنامن کان سوا نالن ۽ نرنامن کان سوا منهنجو جيئن جيڏيون ٿيو، گهڙي نه سرندم تن لئي هو وڃي کاڄ جو ٿيو ڙي هو وڃي کاڄ جو ٿيو. جتي هوتن ۽ بلوچن کان سوا منهنجو هينئون نه پٽ پيو. گهڙي نه سرندم تن لئي هو وڃي ماهه ٿيو ڙي هو وڃي ماهه ٿيو. بيشڪ واه ادا واه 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 محمود خان واه. واه ادا واه. ميدان ۾ ڪنهن ميدان ۾ ويندي. جتي آيون پکياڻيون ۽ ڪپڙ وات ڪري پڇن ٿيون عورت کي هو نر نام ڪٿي ڙي هو نر نام ڪٿي. واه سائين واه. هو سڄڻ ڪٿي. نرنام ڪٿي. نرنام. نرنام ڪيچ ڪٿي. ڪيچ ڪٿي مڪران ڪٿي. او اهو دلبر ڪٿي. دلبر ڪٿي عاشق معشوق ڪٿي. حسن ڪٿي حسين. حسن حسين. محب ڪٿي محب. واه سائين واه سائين واه واه ٿي وئي. جتي آيون پکياڻيون ۽ ڪپڙ وات ڪري پڇن ٿيون عورت کي هو نر نام ڪٿي ڙي هو نر نام ڪٿي جتيون آيون ڳاڙهه ڳليون گرجڙيون ۽ ڳاڙها گل ڪري پڇن ٿيون بي بي فاطمت کي امام حسن حسين ڪٿي ڙي امام حسن حسين. بيشڪ واه سائين واه ادا واه. واه ڪاريگر واه. اڄ محمود جا گهريا کليل. ناڪ ناڪ اچن the بابا. ها ڏي. بصير ڏي. ها اچن. چئي ٿي ڪپڙي جي خبر ڪانه هئي مون ذات سان ڪو چور جو ٿيندو. ڪپڙي جي خبر ڪونه هئي مون ذات سان ڪو چور جو ٿيندو. چور جو ڌاڙو. چئي ٿي ڪپڙي جي خبر ڪانه هئي مون ذات سان ڪو چور جو ٿيندو. چئي ٿي اڳلي خبر ڪانه هئي ته مون ذات ڌوٻياڻي سان ڪو ڌاڙو ٿيندو. واه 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 ڀلي. ايڏو ڪو ڌڪ ته ماڻيو گسائي پوء هڻيو. ان کي ڇا آئو جوڙي ڪر جوڙي ڪر. جڏهن گاهه جني تي نرنا هئا سي ڪاٺي وياڙي جيڏيون. گاهه جني تي نرنا هئا سي ڪاٺي وياڙي جيڏيون. گاهه جني تي نرنا هئا. ڪاٺي وياڙي جيڏيون. ڪاٺي ڪاٺ جو وسم لڳي ٿو. هائو. گاهه جو لڳي ٿو. هائو. گاهه جني تي نرنا هئا سي ڪاٺي وياڙي جيڏيون. گاهه جني تي نرنا هئا. هائو. گاهه جني تي نرنا هئا سي ڪاٺي وياڙي جيڏيون. پري وياڙي جيڏيون. لڏي وياڙي جيڏيون. ڇڏي وياڙي جيڏيون. ڏور وياڙي جيڏيون. او تڪي وياڙي جيڏيون. او ماري ويا. او ڇني ويا ڇني. او هو تاري وياڙي جيڏيون. ڌوڪو ڪري ويا. او هو پلي وياڙي جيڏيون. هائو اڇي ڀڄي ويا. ويسايو ڀڄي ويا. واه سائين واه واه ويساهي ويساهي واه ابراهيم واه. چي گاهه جني تي نرنا هئا سي ڪاٺي وياڙي چي ٿي ادن تي اعتبار هو مونکي ويساهي ويساهي واه سائين واه سائين واه واه ادا واه ڀلو ڀلو ادن تي مونکي اعتبار هو. ها جي جي ڀلي ڀلي ڀلي. چئي ٿو ته نالو نالو ڪرين ها ته ڪو نالو ڪري وٺي ها. الله الله ڪرين ها. يوسف يونس محمد ادريم ايوب الياس آدم شوبت سڪندر ساٿي سهڻو سٺو مٺو ميوو چڱو چڱو نالو. سٺو مٺو سٺو محبت هيبت صحبت رغبت. نالو نالو ڪرين ها. ته ڪو نالو ڪري وٺي ها. نالو مٺو. هائو مٺو. ۽ واري ڦر نه ڌڪ هڻندا هجو. جي حد هائو دنگ کا بچي هائو. اتان پيو هليا. ڇورو ڇورو. محبت ڪري وڃي ها. نالو نالو ڪرين ها ته ڪو نالو ڪري وٺي ها. نالو مارو. هائو. سومرا عمر سلطان. سلطان. قرب ڪري وٺي ها. نالو حاجي گاجي. هائو محمد. محبت محبت. هائو محبت. نالو حاجي حاجي ڪري وٺي ها. ڦٽو. هائو نالو گل. ڏنو مڪو. هائو. پڙتو. هائو. جهڙو لاکو. اسٽاپ ڪر اسٽاپ ڪر اسٽاپ ڪر اسٽاپ. اسٽاپ ڪر ها اسٽاپ. سبحان الله سبحان الله هي ڪچهري ڏاڍي سهڻي هئي جيڪا ٿر انڊين ڪچهري ڪوهه نور چينل تان پيش ڪئي وئي ۽ انشاء الله وري به هي ڪچهريون توهان کي ٻڌڻ جي لاء ملنديون.